توں غم پرے رہندے۔ ادب نی محفل ہے، تساں دوستاں کی اگے بھی گزارش کیتی سی، اتھے اچھو تے بڑا سوہنا شغل ہوسی۔ کیونکہ ولی نے دربار تے اساں بھی آئے ہاں، کوشش کرساں کہ جس طرح نی محفل ہے اس طرح ہی چلیے۔ خیر، اتھے سامنے اچھو، سوہنی قالین ڈڑی ہے، راہ رو۔ مہربانی، مہربانی۔ میں لجپالاں دے لڑ لگیاں، میں لجپالاں دے لڑ لگیاں، میرے توں غم پرے رہندے۔ دیوانہ، کدی آؤ تساں ساڈے سرکار نال، کدی آؤ تساں ساڈے غریب خانے، فرش راہ میں پلکاں بچھا دیواں۔ آستانہ، آستانہ اک دل نہ لگا کے تے سرعام میں تینوں بٹھا دیواں۔ گل نرگس، گل نرگس، صنوبر گلاب چن کے۔ آنے نا خیال ہے کہ سرکار اچھن، اے جنہاں نے در تے آئے ہو، کدے اچھن تے سرکار نی آمد وچ میں کیڑے کیڑے کم کراں، پھل کیڑے کیڑے چناں کہ سرکار نی شان نے مطابق ہون۔ گل نرگس، صنوبر گلاب چن کے، بہن لئی اک بستر بنا دیواں۔ دنیا روشن پی کردی، محل حسرت میں وی ککھاں نی جھگی سجا دیواں۔ کیوں میں لجپالاں دے لڑ لگیاں، میرے توں غم پرے رہندے۔ میں لجپالاں دے لڑ لگیاں، میرے توں غم پرے رہندے۔ میں لجپالاں دے لڑ لگیاں، میرے توں غم پرے رہندے، توں غم پرے رہندے۔ میں لجپالاں دے لڑ لگیاں، میرے توں غم پرے رہندے۔ محبوب دی محفل کو پتہ لگسی تساں ساریاں نے کی دینا، کیڑا کیڑا اتھا بیٹھا تے کیڑا کیڑا نہیں بیٹھا۔ محبوب کی محفل کو، یعقوب صاحب، محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ پنجتن کے گھرانے کی عظمت تو ذرا دیکھو، سر نیزے پہ ہو پھر بھی قرآن سناتے ہیں۔ کیوں میں لجپالاں دے لڑ لگیا، میرے توں غم پرے رہندے۔ میں لجپالاں دے لڑ لگیا، میرے توں غم پرے رہندے۔ میں لجپالاں دے لڑ لگیا، میرے توں غم پرے رہندے۔ میں لجپالاں دے لڑ لگیا، میرے توں غم پرے رہندے۔ میں لجپالاں دے لڑ لگیا، میرے توں غم پرے رہندے۔ او میرے مولا، او میرے آقا، منیا کہ سارے جہان نالوں ودھ کے یا مولا گنہگار آں میں، میرے عیباں قصوراں ول نظر پاویں تاں پھر دوزخاں دا حقدار آں میں۔ ہے پر تیرے پیارے دی امت وچوں کلمہ پڑھن والا یا سرکار آں میں۔ مینوں بخشش دی پوری امید سائیاں، مینوں بخشش دی پوری امید سائیاں، کیوں جے مصطفیٰ دا طلبگار آں میں۔ کیوں میں لجپالاں دے لڑ لگیا، میرے توں غم پرے رہندے۔ میں لجپالاں دے لڑ لگیا، میرے توں غم پرے رہندے۔ میری آساں امیداں دے، جلے، فیضان برکت رساں۔ محفل وچ بہت سارے بزرگ بھی بیٹھے۔ سرکار یاور صاحب نی ایک لکھی نویں رباعی پیش کرساں۔ سرکار نی محبت وچ کسے عاشق رسول نیاں گلاں تے بہوں ہی گہریاں جیاں گلاں کچھ اس طریقے نال دسنے۔ او ویکھ سوہنا جمال حضور والا، او آفتاب گم ہے تے مہتاب گم ہے۔ او چمک رخ روشن بے مثال دلبر۔ او چمکا موتیا نالے گلاب گم ہے۔ او سیاہ گیسو واللیل دی بات وکھری۔ او کالی رات والے آب و تاب گم ہے۔ ہائے اوہدی محفل پیاری دے وچ بہنا۔ او کئیاں نفلاں دا وچوں ثواب گم ہے۔ یاور نعت کوئی لکھے تے کی لکھے، ایک ایک صفت دے اندر سو سو باب گم ہے۔ سرکار نی محفل، سرکار نیاں گلاں۔ محفل وچ آقا دے، محفل وچ آقا دے گل بات ضروری ہے۔ محفل وچ آقا دے، محفل وچ آقا دے گل بات ضروری ہے۔ محفل وچ آقا دی گل بات ضروری ہے۔ محفل وچ آقا دی گل بات ضروری ہے۔ ذکر اوہدا چرچا او جویں حمد ضروری ہے، او جویں حمد ضروری ہے، اوویں نعت ضروری ہے۔ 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 کوئی سمجھے یا نہ سمجھے، ساڈا تے عقیدہ ہے۔ کوئی سمجھے یا نہ سمجھے، ساڈا تے عقیدہ ہے۔ اوہدا ذکر، اوہدا چرچا ہے، اوہدا ذکر، اوہدا چرچا، او دن رات ضروری ہے۔ اوہدا ذکر، اوہدا چرچا، اوہدا ذکر، اوہدا چرچا، او دن رات ضروری ہے۔ محفل وچ آقا دے، محفل وچ آقا دے، گل بات ضروری ہے، گل بات ضروری ہے۔ تس منکر من جاؤ اس کملی والے نوں۔ تس منکر من وچ پنج تن دی خیرات ضروری اے۔ چوندے وچ پنج تن دی خیرات ضروری اے۔ محفل وچ آقا دے، محفل وچ آقا دے، گل بات ضروری اے، گل بات ضروری اے، گل بات ضروری اے۔ لو جی، مختصر جی نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم تو بعد، کیونکہ سرکار دی شان ایک رات نہیں، تا زندگی لگے رہی ہے۔ جس مالک نے، جس شان نے او مالک، او اساں بیان نہ کر سکنے۔ بطور حاضری چند ایک رباعیاں پیش کیتیاں۔ اس بعد ہن تساں دوستاں کی سرکار عرب کھڑی حضرت میاں محمد بخش صاحب رحمۃ اللہ علیہ دا تھوڑا جہا کلام سناساں۔ سرکار اظہار خیال کچھ اس طرح کرنے۔ لکھ واری جے عطر گلاب۔ لکھ واری جے عطر گلاب، ہوتا تو یا نتوے زبانہ۔ نام انہاں دے نہیں لائق۔ ہوتا کی کلمے دا او لکھ واری جے عطر گلابوں دھوئیے نت زباناں، نام انہاں دے نہ ہی لائق، کی کلمے دا کھانا۔ تو میاں صاحب سرکار نا بول۔ او اے محبوبیا، دیوانہ، اے محبوبیا، دیوانہ، اے محبوبیا، دیوانہ، آویں روز کردا، اب یتیم یتیماں دا، اب یتیم یتیماں دا۔ جس پڑھایا کلمہ ذکر رحمان۔ او دور دوروں دنیا آئی، او دور دوروں دنیا آئی، دور دوروں، او دور دوروں، او دور دوروں دنیا آئی۔ میں وی در تے آیا، میں ازل تے کرم ماں توں، میں ازل تے کرم ماں توں، میں ازل تے کرم ماں توں۔ کملی والیا سوہنیا، میں ازل تے کرم ماں توں، میں ازل تے کرم ماں توں۔ اک دو انداز اچ مختصر جی سیف الملوک، سرکار عارف کھڑی، اس تو بعد دوستاں نی چاہت ہے کہ مجاز پڑھو۔ جس طرح محفل نی ترتیب ہونی، کوشش کرساں جتنا مختصر ہو سکیا کرساں۔ بہت مہربانی۔ ولی اللہ دے مرد نہیں کردے پردہ پوشی۔ ولی اللہ دے مرد نہیں کردے پردہ پوشی۔ کی ہویا جے دنیا اتوں ٹر گئے نال خاموشی۔ میرا مرشد شاناں والا، سوہنی سوہنی شاناں والا، ہائے، سوہنی سوہنی شاناں والا۔ زندہ پیر شاناں والا، زندہ پیر شاناں والا۔ جنہاں عشق نمازاں پڑھیاں، او کدی نہیں مردے۔ جنہاں عشق نمازاں پڑھیاں، او کدی نہیں مردے۔ سچیو وی تے ویکھن جا کے قبراں دے دیوے بلدے۔ میرا مرشد شاناں والا، سوہنی سوہنی شاناں والا، ہائے، سوہنی سوہنی شاناں والا۔ اک دو بول تساں کی سرکار نے کسے ہور طرز ادائیگی سنانے آں، کیونکہ انشاءاللہ اج بابے زندے پیر نے دربار تو میں دوبارہ شعر خوانی نی ابتدا شروع کیتی ہے۔ کوشش کرساں کہ جیڑا وقت گزریا، انشاءاللہ کوشش کرساں کہ دوبارہ پھر محفلاں کراں۔ تو کوئی غلطی ہو گچھے، کوئی بھل چک ہو گچھے تو دوستاں کول معذرت ہے، کیونکہ میں پچھلے سال پروگرام، اس بعد اج میں تقریباً 1.5 سال سوں بعد اج سٹیج تے محفل کرن لگا۔ کوئی ریہرسل نہیں، کوئی گل نہیں، جو کچھ بھی ہے اس محفل وچ ہے۔ تو کوشش کرساں کہ میرے تو کوئی بھل چک ہو گچھے۔ سرکار نا دربار ہے، حاضری ہے، دوستاں کول معذرت کرساں۔ شیر علی ساڈا جڑا توڑ نبھاندا اے، اپنے غلاماں نوں خوشیاں ورتاندا اے۔ حشر نوں آقا دے، حشر نوں آقا دے قدماں وچ بہنا اے۔ دم دم ہر ویلے اساں علی علی کہنا اے۔ دم دم ہر ویلے اساں علی علی کہنا اے۔ نور دے چمن کولوں، عبادت دی گلی کولوں، جڑا موڑ لوے میرے پیر علی کولوں۔ نور دے چمن کولوں، عبادت دی گلی کولوں، جڑا موڑ لوے میرے پیر علی کولوں۔ تد پاک محمد توں، تد اس کی لینا ہے۔ دم دم ہر ویلے اساں علی علی کہنا ہے۔ دم دم ہر ویلے اساں علی علی کہنا ہے۔ دم دم ہر ویلے اساں علی علی کہنا ہے۔ لو جناب، دوستاں نی چاہت۔ عارف کھڑی نا کلام ایک ایسا کلام ہے جڑا جس رنگ وچ بھی سنیا جائے یا پڑھیا جائے، دل آزاری نہیں کھانا اس نے کوئی۔ سرکار دیاں محنتاں، سرکار دیاں کوششاں، تقریباً دنیا نے ہر خطے وچ سرکار نے غلام بیٹھے ڈیوٹی کرنے پے۔ ایک منفرد انداز وچ دوستاں نی چاہت، میرے بھائی چوہدری محمد اشفاق صاحب، جواد شاہ صاحب، راجہ ناصر اور ببلو، خورشید اور غنی۔ یاسین اور شینا، محمود اور مودی اور اس بزم میں آئے سارے دوستاں نی چاہت، دوستاں نی نظر۔ واہ جی واہ۔ مشکل ویکھ کے چھڈ وے جاندے، مشکل ویکھ کے چھڈ وے جاندے، مشکل ویکھ کے چھڈ وے جاندے، رشتہ دار دار کریندے۔ اجڑ چلیا باغ دلے دا، اجے نہ مڑیا، میں مڑیا مالی، پھلاں پتراں پیا وچھوڑا، پھلاں پتراں پیا وچھوڑا، پھلاں پتراں پیا وچھوڑا، رو رو کہندے، ہائے کہندی ڈالی، پھلاں پتراں پیا وچھوڑا، پھلاں پتراں پیا وچھوڑا۔ ہر بوٹے گل کتنا چایا، تھم نہ سکے ڈالی۔ ہر بوٹے پر کتنا چایا، تھم نہ سکے ڈالی۔ اک بوٹے پر تھوڑا چایا، اک بوٹے پر تھوڑا چایا، گیا جہانوں ہالی، گیا جہانوں ہالی۔ سرکار بلھے شاہ نا اک مصرع بڑا گہرا جیا۔ میرے بھائی نور محمد اشفاق صاحب، جواد شاہ صاحب اور تمام احباب نی نذر۔ دل دریا وچ سمندروں ڈونگھے، دل دریا وچ سمندروں ڈونگھے، ہائے کون دلاں وچ دلاں دیاں جانے، وچے ویہڑے، ہائے وچے کھیڑے، وچے ویہڑے، وچے کھیڑے، ہائے وچے ونج، ہائے ونج مہانے، دل دریا وچ سمندروں ڈونگھے، ہو، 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 ہو۔ لال جا۔ اساں نے عزیز ہے، تے بار بار اک قصیدے نی فرمائش کرنے، اک دو بول تساں سناساں، اس بعد چاہ نا وقفہ تے پھر محفل شعر خوانی۔ ساڑے موسو نے چوہدری اشفاق صاحب، سید جواد حسین شاہ، راجہ ناصر عرف ببلو اور وقار لمبردار، انہاں دوستاں نی خصوصی چاہت، کوشش کرساں کہ دو بول اس قصیدے نے تساں دوستاں کی سناں۔ بابا جی، امر شاہ نے بازمان موت نے شعر بولو۔ پڑھدا قصیدہ حق دے ولی دا، پڑھدا قصیدہ حق دے ولی دا، پڑھدا قصیدہ ولی دا۔ رل کے ثنا، رل کے ثنا، او نعرہ علی دا، پڑھدا قصیدہ حق دے ولی دا، پڑھدا قصیدہ۔ ظاہر نہ کردا پنجاں ہستیاں نوں۔ اے زمین آسمان تے چند تارے، کون ویکھدا اس دنیا دی کھڑمستیاں نوں۔ اجے وی ویلا اے، باز آ جاؤ، چھڈو پچھلیاں بت پرستیاں نوں۔ جتھے ذکر حسین لجپال دا نہ ہووے، رب اجاڑ دیندے انہاں بستیاں نوں۔ کیا بات ہے۔ پنج نعرے پنج تنی، 1.25 لکھ، نعرۂ حیدری۔ تو سب دا مالک خالق ہے۔ دو جگ دا تو سلطان ہے۔ ہر بے گھر دے، ہر بے زر دے، مولا دل وچ ارمان ہے۔ کی ارمان ہے؟ مولا میرا وی گھر ہووے، اتے علماں دی چھاں ہووے۔ مولا میرا وی گھر ہووے، اتے علماں دی چھاں ہووے۔ میرے دروازے تے لکھیا، میرے دروازے تے لکھیا، پنجاں پاراں دا ناں ہووے۔